السلام عليكم ورحمة الله وبركاته طلاب الصف السادس الابتدائي، شلونكم؟ شخباركم؟ يا رب تكونون بخير. اليوم جبت لكم نموذج أسئلة العربي للشهر الأول، لكن قبل لا نبدأ الفيديو اشتركوا بالقناة، فعلوا زر التنبيهات وانطونا لايك على مثلكم. أما قبل لا نبدأ بالفيديو طبعا سويت لكم ملزمة مدفوعة خاصة بجميع أسئلة الشهر الأول والثاني والثالث والرابع لجميع المواد، تمام؟ لكن هاي الملزمة مدفوعة، تقدر تشتريها برصيد آسيا 5 أو كورك أو زين، بأي رصيد فئة 5 تقدر تراسل هذا رقم الواتساب، تنزلهم الرصيد وراح تاخذ منهم الملزمة بكل سهولة. يلا خلونا نروح نشوف نموذج اليوم. تمام حبايب، رجعنا للأسئلة. طبعا هنا منطيك 4 أسئلة، يقول لك أجب عن 3 فقط. طبعا أكو غير مدرسين يجيب لك 5 ويقول لك أجب عن 4، قلت لك حسب المدرس اللي يجيبها. وأول سؤال مثل ما نعرفه هو الإنشاء، يقول لك المحادثة والتعبير الكتابي، هو طبعا يقصد بالإنشاء. يقول لك اكتب بأسلوب أدبي عن يوم في حياتك لا تنساه. اكتب عن شيء أو عن يوم كان بحياتك سعيد أو حزين لا تنساه. السؤال الأول، طبعا هاي بالقواعد مو بالشفهي. يقول لك الكعبة قبلة المسلمين، بناها النبي إبراهيم وابنه إسماعيل عليهم السلام. ما تحته خط معارف مختلفة، بين نوع 3 منها. باء، ميز النكرة من المعرفة فيما يأتي. أولا الأزهار جميلة، 2 كتبت رسالة إلى صديق. هاي بما يخص السؤال الأول قواعد. سؤال ثاني من القواعد أليف، اعرب ما تحته خط، يحب الله المحسنين. 2 قرأت كتاب القواعد. 3 المهندسان ماهران. باء، مثل ما يأتي بجمل مفيدة. أولا جملة فيها الفاعل علم مذكر، 2 جملة فيها المبتدأ علم مؤنث. والسؤال الثالث بالقواعد يقول لك أليف من الفراغات التالية بما يناسبها. أولا الغيوم حجبت، تقدر تقول السماء. 2 فراغ القدم لعبة شعبية كرة القدم. 3 علم فراغ جميل، علم النفس أو علم الطب أو أي شيء. باء، أعرب ما يأتي، يحب الإنسان حرية الأوطان. هاي بما يخص السؤال الثالث. السؤال الرابع بالقواعد يقول لك أليف، عين فيما يلي كل نكرة اكتسبت التعريف بالإضافة وبين نوع المضاف إليه. أولا تمر البصرة الذي، 2 سيارة النجدة السريعة. باء، اجعل كل نكرة من الأسماء التالية معرفا بالإضافة، وطن ونفط. والسؤال الأخير هو الخط، يقول لك أعد كتابة العبارة التالية بخط واضح وجميل ل5 مرات. المكتبة المدرسية تزودنا بثقافة عامة. طبعا هاي كانت نموذج أسئلة اليوم، مو كلها تقريبا تجي هاي الأسئلة، حسب المدرس اللي يجيب الأسئلة، واحتمال تجي كلها يعني ماكو مشكلة، بس قلت لكم حسب المدرس اللي يجيب الأسئلة. تبقى النسخة اللي أنا مسويها مدفوعة تقريبا جايبها من قلب الكتاب العربي، فأعتقد هاي راح تجي منها أسئلة هواية، فإذا حبيت تشتروها رابط الواتساب أو رقم الواتساب راح تلقوه بالوصف أو التعليق مثبت. نلتقيكم إن شاء الله فيديوهات قادمة، وإلى اللقاء.